이런 게 मरूची यकशंबे अप्रैल द्वाजदा साल 2020 तिंत ई रेडियो जुरुम्बेश बलूची थवारें च रेडियो जुरुम्बेशा आलम गुज बेदारत दुरसम पीसर रुद्रत की बलूचिस्तान گم پاکستانی لشکرو چریکم بتنے جنگا ڈیہ پازین سرمچار ریٹر بکٹی شہید بلوچ استوانی لشکر بی آر اے جارکش سربازہ مرافانک دراوتی درشان یہ وشتک کے شمبہ روچا سرمچاران ڈیر بکٹی اند سوئی گنڈوئی یا پاکستانی لشکرو آئیے داشتگیں چریکانی اواریں بنجلی اسرا گم وطکاریں سلاحاں ارش کرتگ سہہدار جنگ دیان بلوچ سرمچار ریٹر بکٹی شہید بتگ ای میڈا سرمچارم پاکستانی لشکر اب تو آہانی داشتگیں چریکانی یک کارمند کشتگو بازی نے زدک کرتگ بی آر اے سر ڈگار پازگاوتی جان ندر کنو کے سرمچار شہید ریٹا بکٹی دروت ندر کرتگ بلوچستان آجوی سنگر بی ایل پی جارکش میجر گواراما مرسانک دراوتی درشانیا چار شمبہ روچا آواران مشک مہیا پاکستانی لشکر پانگے سے سرا بیتگیں اروش ذمہ واری مانتے کو وستگ سرمچارم پانگے سا ساڑیین دجمن کارمند اسنائپر سرا نشانہ کرتے کو کشتگ بلوچستان آجوی سنگر بی ایل پی جارکش میجر گواراما پاکستانی لشکر سرا دگالاتی اروشانی ذمہ واری ام مانتگ آئی وشتگ مند اند گوک کا آپ رسانی بنجلی سرا بر جائیں پاکستانی لشکر پانگے چبلو سرمچارانی نیمگا گو راکٹو وطکارین سلاحاں اروش کنک بھی تگ چیشت دجمنے دو کارمند مرتگو دو زدگ بھی تگ آیانی پانگے سا ام تاوان رسے تگ میجر گواراما وشتگ ابت اپریلا مند اند گوک رودانا کوانی سرا بر جائیں پاکستانی لشکر سنگرانی سرا یکن روچا دو اروش کنک بھی تگ دیر جنن توپک سرا کرتگیں اروشیا دو لشکری نشانک کنگو کشک بھی تگ میجر گواراما گشتگ ای اروش دم بلوچستان آجویا برجمانن ام سنت بلوچ لشکر یو بی اہ جارکش مزارا نوشکیا پاکستانی لشکر سر بیتگیں اروش ذمہ واری منتو گشتگ کے آدین کے روزر دا سرمچارا نوشکے ریکوا پاکستانی لشکر گاڑی گون دیر واگیں تراکیا اما وعدہ نشانہ کرتگ کہ وہ تی دومی پانگے سے نیمگا رواگا بھی تگند مزارا گشتگ کے گاڑی دیر واگیں تراکا سرجمہ تباہ بھی تگ وہ سواریں کارمند سرجمہ کشک بھی تگند آدھے نگے صوبہ آواران جاؤ سورگر کوہی دمگم پاکستانی لشکرہ لشکر کشی کرتگ لشکر کشیہ پاکستانی لشکر چار بمگواریں بالگرد ہم آوار بھی تگ کوہی دمگم بالگردن تیرگواری ہم کرتگ دنیگت جانی و مالی تاوان آل نیست عزدار کٹھانا آجی آمد ہان میروانی نام مردمی سرا پاکستانی چریکاں اروش کرتگ اروشا آئیے جندہ آوار مردین زاگ رمضان او جنین زاگ اسما سک زدگ بھی تگند اروش کنو پاکستانی چریک پیاز زنگی جوئے تارک او شانواز عبداللہ زنگی جوئے نامہ زانگ بھی تگند آدھے نگے روچا سی بی پولیس ایڈ کانسٹیبل سرا پجارک نبی تگیں سلا بندہ اروش کرتگ چائشیا ایڈ کانسٹیبل امان اللہ لونی زدگ بھی تگ آدھے نگے روچا کلہ عبداللہ دوبندی نزیقہ افغانستان سیم سرا ٹٹ بندو کے پاکستانی لشکر گاڑی گن دیر واگن تراکیا نشانک کنک بھی تگ چائشیا لشکر دو کارمند بیران او دو زدگ بھی تگ وط گڑھیں بلوچستان سرکار جارکش لیاقت شاہ شاہوانی گشتک بلوچستان کوئڈ نوز دے نادروہانی کچھ 220 تنت آئی گشتک یک سدو اشتاد و اشت آما چھے مردمانی آزمائشانی پس سو اتکگند چیشن یک کسی تہا نادروائی گندگ بیتگو یک سدو اشتاد و اپت کسی تہا کورونا وائرس گندگ نبی تگ چھے بلوچستان اشتاد و نو نادروا وش بیتگو دو کس بیران بیتگ بلوچستان دگا شہرانی پیما کورونا پوشدرا اب باہم بندہارک بر جائیں چیشی مردم شیزارن تو آیا وردنی سامان رسگانا ہیں مردم سرکار نیمگا کمک کو وردنی سامان نرسگے بگیریا زارشانی کرانا آر سی ڈی دگ بند کرتا سورہ بے اند انجی رہا دو ٹانکرانی ڈک ورگا دویں ٹانکر گنتے رہاں ستکو کو پور بھی تگند چاہی ویلا دوکس محمد عباس لال بخش او محمد عارف عبدالغپور بیران بھی تگند چا اہرانہ بیگوائیں شعیب چا پاکستانی آزار جہاں یلو کنک بھی تک شعیب 14 اگست 2019 چا قادر آباد آرانہ پاکستانی لشکرہ دزگیر کنگا پد بیگوا کرتگت اوزدار اندکر کا جنینی مرگا پد پولیسا آئیے لوگ واجہ دزگیر کرتک لوگ واجہ ردا آئیے لوگ بانو کا وطکشی کرتک بلے پولیسا ایگا نمانتکو شک درا کرتک کہ لوگ بانو کشک بھی تک
ہونی رہیں روکبتی بلوچستان نیمگا ہوچا روکبتی بلوچستان اللہ تے گچینی حال گوشداریں چا کورونا بلوچستان و سیستان پرگنگا سیسدو اشتادو چار مردم سان مند بھی تگ و سیو سہ مردم بیران بھی تگ یکسدو پنجاو شش مردم چا دمپو سیا بیران بھی تگ اے اما مردمند کے سرکاری بھنشون اشان کورونا نادروائی نگوش گائند بلے اشانی مرگ آل ہم گو کورونا نادروائی پجی گا شنگ کنگ بے گائند ڈاکٹر سید محمد آشمی شہری اگوش تگ دا شمبہ نیم روچا سہ پروردین یا کزارو سیسدو نو دنوا کورونا نادروائی کچ سیسدو اشتادو چارا سر بھی تگ چدور سے نادروہانی تا دنیگت دو سدو بیستو سہکس چدرمانا درہ بھی تگ چھئی نادروہان جاندروائی زانش جا دوزا پہ پرگنگا دو سدو شست جاندروائی زانش جا زابلا اشتادو نو و جاندروائی زانش جا پہرگا سیو پنچ نادروہ نپا دیئند آئیے گشتک کے لاتے مردم دمتو سی یہ نادروان کے آیانی کچ یا کزارو شسدو پنجاو یکند ای ہما مردمند کے اشانی کوئیڈ نوزدہ نادروہ بیگ صدق نہیند بلے شک است کے اشان ہم کورونا بھی بیت جاندروائی تکا کارکنوں کے دگا کارمندی ہم کورونا وائرس اگب تک محمود رضا ناسے کے جاندروائی زانش جا پارگے وحل بھارگے سروکند آزمائش ازانک بھی تک کہ آئیا کوئیڈ نوز دائند دوزا پہ چارمی ڈوریا بوڈے تکو بیران بیتنگیں بیس تو یک سالییں ورنائے کونٹ ششرو چا پد دست کب تک بیران بیتنگیں ورنائے نام میلاد ناظری بھی تک بلوچستان و سیستان سورنو کے کمک کی کارانی کمک چار گزار اصن مصبحہ گوشتک کے امی ماہ چار کس بوڈے تکو مرتک چشان سائے کس گوری چانی بلوچستان آپی ڈوریاں بوڈے تکو یکی پیشی نے کورا ڈوری اما جولین جہاں گوشند کے اودا آپ بھی ہوش دی نیرویں پاکستانی نیمگا ہو لاتی سرحال گوئی پاکستان درسی کورونا 4966 نادروان یقین روچا اشت مور تک اشتاد دنیگت بیران بھی تک سندہ 1682 احبر پختونبہ 656 چیر دستیں بلوچستان 220 اسلام آباد 113 پنجاب 2410 گلگت بلتستان 215 پاکستانی کشمیر 304 اوچا درسی نادروان 762 مردم وش بھی تک پی آئی اے گچینی بالیا ملائیشیا گٹیں دوست پاکستانی دیہا واتر کرتگ کورونا پوشدرہ کراچی 11 یو سی سرجمیہ بند کنگ بیتگند پاکستانی لشکر جارکش اگوشتگ ال او سی اے اندوستانی لشکرہ تیر گواری کرتگ چاہیشہ 2 جنکانی پا جیگا 6 شاری مرتگ ایبر پکتنوائے سرکارہ جار جتک کے اگاں حیوال کاری چا کورونا ہاں بیمریت آئیے کہولا دہ لک کلدار دہک بیت کراچیا کورونا چا درسنگیشتر نادرہ گلشن اقبالو صدرہ ہز ملتانہ کمکی ذرے پچگرگا رہو کے ابتاد سالی جنینے چا لگت بہگا بیران بیت تک سرکارہ پرمان داتا کی یو کا اما نادرہ یکر کرتگین ترا جہاں آرک بیبیند کے آیانی جاور نگی گند آدھگے نادرہ لوگاں چا کہولے دگا مردمان گستا کنگ بیبیند پاکستانی سرکارہ ڈیٹا پروٹیکشن نامی نوکیں رابندی سرا مردمانی سوج لوٹتگند مردم دا 15 بہیا وطی سوجان داد کنند زرباری وزیرستان دمک زکر ایلا پاکستانی لشکرو سلابندانی میڑا ابت سلابندو دو پاکستانی لشکری مرتگ چا تپتانہ سرگز بیتگیں 4256 سہ مردمانی تہا کورونا وائرس گندگ بیتگ پاکستانی سر وزیر عمران آنا گوشتک 14 اپریل استان جاورانی درگتا سرپدی بدیان چا بندھارگا نیزگاری گون تیزیا تالان بیگند بندھارگے مہانا کجام چیزانی تا نرمی کنگیند اے شاورا استان وط بکنند افغانستانا چمن سیم سر بند کرتگو چا پاکستانا لوڈ کرتگ ہا اسپین بولدکا گٹیں وطی مردما ام وطی ڈیہا واتر بیگا بلیت افغانستانو پاکستان نیاما ترکا میں سیم سر پچ بیگا 4 روچتا 20,000 افغان وطی ڈیہا برگشتگ اونی رویں ایرانے نے مگا ہو گچینی آل گوشداریں بندھارگے تہا نرمی کنگا پد ایرانے گیشتریں شاران شمبہ روچ بستو سہ پروردینہ مردمان روم کرتگ بازار پچ بیتگن تو دگانی سرا گاڑی تچگا بیتگن کورونا پوشدرہ چھدو پیش ایرانہ سرجمین ڈیہا بندھارگے جہار جنگ بیتگت گوستگن روچا ایرانے مہترہ گوستگ کہ بندھارگے تہا نرمی آرک بیتو لاتے باپارو کارانی محکل دیکھ بیت بلے مردم چاگردی شم لگا برجا بیدارن تو پاریز بکنند اونی رہیں افغانستان نیمگا ہو لاتے گچینی آل گوشداریں
कोविड 19 नादरूहानी कच्छ में अफगानिस्तान 555 असर बीतग अज दा बीरान डीह 52 शहर काबुल क्वारंटीन कनक बीतग अमरीकी लश्कर जारकशा में गतरा गुन तालिबान सरूक गेंदो कुर्तक अफगान सरकार मुसाम कुर्तक के आचा यक माह कम तरीन रूचानिता दिगे 1500 तालिबान इलाकन अब्दुल्ला अब्दुल्ला जारकशा गुश्तक के अर्ग बिजा अफगानिस्तान मेतरे माड़िय कोशिश कुर्तक के अब्दुल्ला अब्दुल्ला पल्ला मरजानी मियाना नसीली वदी बेकन सरकार एक अपराध कुर्त गुश्तक के सरकार सियासी सरूकानी मियाना जेड़ा आसर कनक लूटीत एमनेस्टी इंटरनेशनल चा अफगान सरकार लूट कुर्तक के पकोरों ने दीमगीरिया जिंदानिया निता चा दोसम पेश जने ने जिंदानिया यलावेदंत होनी रमे मजन हो रहे नेमगा और लाते गिशीनी हाल गुजदारें शंबे रोच ओमान जानदुराई वजारत जार जतक के डीहा शस्तो दो नोकें कोरोना नादुरा पीतबंद कनक बीतग चैशे दुर्सी नादुराहानी कच्छ 544 शशा सरबी तक और 109 नादुरा वशवी तक दुबई अच कुमक की गलानी नेमगा अमुक रोज सी और 1500 अपताद वाजमंदगी मर्दमा वरक देख बहगा कोरोना पुजदरा दुबई या गठ बीते मर्दमानी गुजरनामगानी सरा वातर बहगे वादा गिचीनी स्टीकरी जनक बीत के आई सरा निवेश तक वश जीत दो चार कपें पाकिस्तान बरा क्वारंटीन आजमाइश आसराती नेस दुबई कोरोना पुजदरा 25,000 मर्दम गटिन के वातर वती डेहा रवग लोटंत दुबई कोरोना नोके सैसदो अपताद नादुरा नादुरहानी दुर्सी कच सै हजार सैसदो शस्तिन बारेना कोरोना पुजदरा बेरोजगारें दरी मर्दमानी कुमक्का कुमक की गले देमा जुंज तक इरदा दामगी बावस्ते बिना कनक भी तक के बेरोजगार बीतगे दरान डेहानी राशुनी कंत बारेना गाड़िया नी पार्किंगे अतरोच तहा यक्सदो सी नेपादी कोविड 19 त्रह जाए जोड़ कनक भी तक बारेना 26 कोरोना नोके नादरूहानी पजीगा दुर्सी नादरूहानी कच 500 असर भी तक गतरा कोरोना नोके 200 नादुरा दुर्सी नादरूहानी कच 2,720 नादुरा वश भी तक इमाराती सरकार हिंदुस्तान ने पजीगा दुर्सिन डेहा सलाह जतक के अगा आयानी शार विनंद वती डेहा वातर बैग लूटन अमसनते अरब इमारात सरकार आया कुमक कंत आयानी आजमाइश गिरट बैंत व अगर आयानी आजमाइश नाराज बीतन तो आयानी था कोरोना वायरस न बीत तो अगा आयानी जिंद सरकार भी लूटित मायावती वती डेहा रवान दें हिंदुस्ताना इमारात सफीर अहमद अब्दुल अल बन्ना गश्तक वस्तगिन दो अब्तगानी म्याना चा इमारात दरी कारानी वजारत नेमगा सर्ज में डेहा निंदो के सफीरा ए जुबानी परमान देहक भी तक आइए ए हम गश्तक मारकसा ए शब्द की दहें कि मैं वरा चशर्रा शर्तरें आसराती हस्त चशर्रा शर्तरें आजमाइश जा हस्तंत और 500,000 मर्दमानी आजमाइश धनीगत मगेब तक आई गश्तक के मावती आसरातियानी कारमर्द कनगे सलाह जन गए मधुर से आजमाइश अंगिरे वो आया वती डेहा सरकने वो आयानी जिंद डेहानी दसबंदिया आइए ए हम गश्तगत के अगं कसीता कोविड 19 नादुराई रास्तबूत आमा इमारत दारक भी तो मां पा आइए दरमान कनगा वती जिंद आसरातियां कारमर्द कने ओनी रवे जहां ने जिताई कुंड पानाता हो लाती गिचीनी हाल गोशदारी अमरीकी जानिश जाइए शख्सात के शुमार रिदा 24 अदारे ता 2,108 मर्दुम बीरान और 500,000 मर्दुम कोरोना आमाच बीतग अमरीके मेतर डोनाल्ड ट्रंप एक वशगन के गुमान आस के 100,000 मर्दमानी बेरानी ये पेशबशी रद्द भी तो बेरानी कम तिर बे बयान जहानी जानदुराई गला कोरोना वायरस आमाच बीतने डे शेवार कुर्तगंत के अगम बंद आरग अलास कनक यशिता नरमी आरग बीत गुड़ा जहाने जावर सक नगेग बहन तो कोरोना वायरस यकरन दिपदा गुंतरुम दिया दीमा कैत अमरीके मेहतर डोनाल्ड ट्रंप जहानी जानदुराई गले सरा बोताम जतक के आई अच्छा ताइवान नेमगा दहक बीतगे ओजदार डालचार कुर्तक बीजिंग बिजन चीन कुमक कुर्तक आइए बिहार दा तक एक आरे पदा अमरीका WHO पूड़ियां बंद कुर्तक इरेदा जहानी जानदुराई गलावती पसवा गश्तक ताइवाना सीओ 1 दिसंबर ईमेल दीम दातक वती ईमेल अता गश्तक जहाना नमूनिया नादुराई वागिरे रंगिया तालान बुतकंत WHO रेदा ताइवाना चोश नगश्तक के ए नादुराई छ यकमर्दुमिया दूमी गगेप ताइवाना चोशम गश्तक के इनादुराई सार्स नहींत